اے شمئے ہواری جوانیں چیزے، و شما سوتانی سلیکشن بی، شاعری بی، کمپوزنگ بی، شمئے رہبند چے طریقہ ہاں، چے وڑ شما وتی کمپوزنگ ءَ کنے، چے وڑ شعرانی سلیکشن ءَ کنے، و نوکیں نوجوانیں شاعراں چے وڑا حوصلہ کنے کہ آہانی شعر شما سر بہ، شما الہان بکنے؟ جی۔ سلیکشن مئے ڈاکٹر صاحب اے وڑ انت کہ یکے مئے پیش مئے فوک انت۔ فوک انت۔ انون ما پیش کناں یک باز مالا فوک۔ جی۔ اما اشکتگ تو ہمارا پسند انت، دوارا ما لوٹاں کہ نوکیں طریقہ، نوکیں میوزیشن، پچے نوکیں رنگ، پچے نو میوزیشن چینج انت، کار چینج انت۔ گیشتر مئے کار زاہد چنال ءِ براس است، قادر چنال ءِ اسٹوڈیو۔ آ دبن بہترین ماشاءاللہ کار کن۔ آ دگہ کہ ما تگو کہ وانگ ءِ حوالہ من شعر گوشتا یا جنگ و جیڑہ ءِ، ہر چیز مئے راج ءِ، مئے مخلوق ءِ، مئے دیم ءِ۔ او دیم ءِ۔ ما حالاتانی مطابق شعر گوشتا۔ ہر یک ذمہ داری ہے۔ ہاں، ذمہ داری۔ ہمے من وتی سمجھیں کہ من فنکار، من ایز فنکار منی ذمہ داری انت کہ شاعری ءَ، کہ شاعر لکھی، چاہے وانگ ءَ لکھی یا جنگ و جیڑہ مئے بی انت، ڈگار نزی ءَ۔ یک شعرے من گوشتا عابدی ءِ۔ ہاں۔ اگہ میڑ سلا جیڑہ سے نا آخری رنگ ءِ، گڑا ہنت کہ جنگ، ہنت کہ جنگ، ہنت کہ جنگ ءِ۔ براہوئی یک اندرے گوشی کہ مف زند ڈغار خواجہ ءِ، ڈغار ءِ امر کیو، کاٹم ءِ نی دریس گڑا دستار ءِ امر کیو۔ مطلب، اے یک پنت نصیحت انت۔ پنت نصیحت۔ اور دوارا وانگ ءَ، جنک کنے وانگ ءَ من گوشتا، خوان کنا ءِ مار خوان، خوان ءِ مسڑ کنا۔ میڑ کر جنگ جہالت ءِ، میڑ کنا شاعری حسرت بلوچ ءِ بہترین۔ او ننے خوانوئی ءِ داسہ بلوچستان نا خاطر۔ بس جوان۔ یا جنگ جیڑہ مئے، یا نشہ خلاف ما گوشتا۔ سماجی دگہ معاملات سماجی باز معاملات ہستن۔ روڈانی سر۔ روڈ نے، اے کراچی روڈ کہ ہر چنکا ایکسیڈنٹ بوتا۔ اے شزیا ما یک سوتے گوشتا۔ ہاں، اچھا۔ ہر چنکا مئے نظر کئیت، اما درشان کنم وتی مخلوق ءَ۔ پچے میوزک ءَ دگہ چیزیں کہ کسی دل ءَ، کتارسس انسان۔ ہاں، اما اظہار دل ءَ اظہار تما کنن بس۔ گودی انچو کہ من ساری گوشت کہ تئی یک فیصلہ ساز حوالہ، زیمر حوالہ جوانیں چیزی کہ پرچہ ای یک فطری شوق ای، لٹریچر ایسا میوزک، بالکل۔ و باز مردم واہگ است، گوشگ لوٹی، توار وشی، بلے ہما سماجی حوالہ یا معاشرتی حوالہ، قبیلے حوالہ کت نہ کن۔ تو یک مثالی۔ بلے ہما جنکاں تو چی سر و سوج کنے کہ آ دیما بیا ہاں، سوت ہمڑا بگوشن جی۔ دیما بیا ہاں۔ او، ہمڑا تئی وڑا مثال جوڑ بو۔ مثال دیما کا انت، بلے بلوچ سماج کہ استے نا، من گوشاں کہ بلوچ کہ استے، فطری طورا، قدرتی طورا کہ یک سیکولر، یک لبرل قوم ہے نا، راج انت۔ بلے اور درس شاعری کہ استے فوک، او بلوچ زالبولانی شاعری انت۔ اما کہ کڑی جوڑ کنتے سورانی تہا، بلوچی براہوئی کہ فوک انت، آ تو زالبولانی شاعری انت۔ اما مطلب وتی کلچر، مطلب وتی لوگا یک سور بی یا فنکشن بی تو آ گوشنت۔ اما پیما کہ استے، بلوچستان مئے لوگ ایں، مئے جاگہ ایں، مئے وطن ایں، مئے ڈگار ایں، تو زالبولانی واسطہ بھی اما پیما اسپیس بی۔ جی، استیں۔ اور من ہما گوشیں وتی جنکارا کہ مزاحمت زندگی ہے، زندگی مزاحمت ہے، ہما پیما کہ ٹھیک ہے، مزاحمت کنگی ہے وتی فن واسطہ، وتی کار واسطہ، وتی ڈگنیٹی واسطہ، وتی کار واسطہ۔ جی۔ جی شرف دارا، ما لوٹن کہ موقع